السلام عليكم ورحمة الله وبركاته طلبة وطالبات الثانوية العامة، حياكم الله بكل مكان. On va continuer avec 100 situations. بنكمل مع ال100 موقف بتوعنا، وال100 موقف دول مهمين جدا. أنا مجمعهم تجميع المواقف اللي في الاختبارات اللي فاتت، مجمعهم من النماذج التجريبية اللي الوزارة نزلتها، وتوقعات شخصية لي أنا فاطمة مختار معاكم parler français. Maintenant, avec la situation numéro 58, معايا, vous demandez à votre ami ce qu'il fait à la bibliothèque. يعمل ايه في المكتبة؟ والسؤال اللي بيتكرر معايا je lis des romans. هقرأ قصص. قلنا البيبليوتيك للقراءة مش للشراء. j'achète un dictionnaire لا طبعا. je fais du sport لا طبعا. هلعب رياضة لا. Numéro 59, votre ami vous demande quel sport vous pratiquez. vous dites صاحبك بيقول لك أي رياضة بتلعبها. طبعا فين الرياضة في الحاجات دي؟ je fais du cyclisme بلعب اللي هي ركوب الدراجات. نعم. ما اقولوش je photographie la nature ما بصورش الطبيعة، ولا la campagne est agréable، ولا إن الريف حاجة ممتعة أو جميلة يعني. يبقى طبعا je fais du cyclisme. Numéro 60, vous demandez un poisson au restaurant. vous dites انت بتطلب مشروب في المطعم. تقول ايه؟ l'addition s'il vous plaît الحساب لو سمحت، ولا دي فريت s'il vous plaît، ولا بطاطس لو سمحت، ولا إن ليمونات s'il vous plaît عصير ليمون لو سمحت. طبعا هي إن ليمونات s'il vous plaît. Numéro 61, vous demande à votre camarade à qui est le crayon. بتاع مين القلم ده؟ il dit هو هيقول ايه؟ c'est à moi c'est à moi ده بتاعي، ولا c'est un crayon de couleur، ولا ده قلم ألوان، ولا je dessine avec le crayon، ولا أنا برسم بالقلم. لا طبعا c'est à moi. Numéro 62, vous voulez boire. vous dites أنت عايز تشرب. تقول j'ai faim أنا جعان، ولا j'ai froid، ولا أنا بردان، ولا j'ai soif. j'ai soif طبعا. 63, vous demande votre professeur de répéter l'explication. vous dites أنت بتطلب من الأستاذ بتاعك إنه يعيد الشرح. هتقول له إيه؟ je n'ai pas très bien compris أنا ما فهمتش كويس قوي، ولا je suis très en retard، ولا أنا متأخر جدا، ولا le cours va se terminer، ولا الحصة هتخلص. طبعا دي je n'ai pas très bien compris أنا ما فهمتش بشكل كويس. Numéro 66, vous demande à votre frère quelle matière il déteste. il dit إيه المادة اللي بيكرهها. ركز في كلمة déteste يكره. j'adore les sciences بحب السيونس، ولا j'aime le français، ولا بحب الفرنسي، ولا je n'aime pas la géographie. نفس المعنى ايه؟ لا أحب الجغرافيا. يبقى déteste عندي بتساوي كلمة n'aime pas. طيب 65, vous demande à un touriste sa nationalité. بتطلب الجنسية. vous dites السؤال بيتكرر معايا de quelle origine êtes-vous من أي أصل تكون. quelle est votre fonction، ولا vous avez des amis étrangers عندك أصدقاء أجانب، ولا إيه هي وظيفتك. طبعا هي الأوريجين. 66, il y a un incendie dans votre quartier. vous dites عندنا حادثة أنت عندك حادثة في الحي بتاعك. تقول إيه؟ appelez vite le vétérinaire كلموا بسرعة البيطري، ولا appelez vite le pompier، ولا نادوا على الإسعاف، ولا appelez vite le dentiste، ولا نادوا على طبيب الأسنان. طبعا هننادي على البومبيي. طب بعد كده 67, vous acceptez l'invitation d'un ami بتقبل دعوة. vous dites هتقول ايه؟ désolé je suis occupé متأسف أنا مشغول، ولا pourquoi pas ولا ليه لأ، ولا je t'invite à ma fête ولا أنا بعزمك على الحفلة. طبعا pourquoi pas ليه لأ بتدي معنى الموافقة. Maintenant avec la situation numéro 68, vous voulez décrire votre copine. انت عايز تصف صاحبتك أو زميلتك في الفصل de classe. vous dites je suis deux أنا رقيق، ولا il est sociable هو يكون اجتماعي، ولا elle est gentille. طبعا elle est gentille لأنها كوبين بجيب المؤنث. numéro 69, pour prendre congé. انت عايز تاخد congé خلاص، رايحين ناخد الأجازة بتاعتنا العطلة بتاعتنا. on dit هقول بونجور صباح الخير، ولا à plus، ولا إلى اللقاء، ولا bonne nuit، ولا ليلة سعيدة. طبعا à plus مع السلامة إلى اللقاء. numéro 70, 70, pour demander à un ami son opinion de votre tenue. vous dites بتطلب من حد إيه رأيه في ملبسك. qu'en penses-tu برضو جت معانا في اختبارات تانية. qu'en penses-tu ماذا تعتقد أو تفكر، أو إيه رأيك.
كورونجتو بترتب ايه. tu vas faire des boutiques les boutiques عندي هنا المشتريات يعني من البوتيك. لا طبعا هي qu'en penses-tu. Numéro 71 votre ami vous demande quelle est la décoration de votre chambre. ايه الديكوريشن اللي انت عامله في الغرفه بتاعتك. vous dites هتقول له ايه. دون ما chambre il y a un lit et un armoire. في سرير ودولاب. طبعا دول اساسيين مش ديكوريشن يعني. طب je viens de finir la décoration de ma chambre. انا اوشكت ان انا اخلص الديكوريشن او التزيين بتاع غرفتي. ولا اقول له دون ما chambre il y a un rideau et un tableau. طبعا غيدو والتابلو الستارة والتابلو اللي على الحيطة أو اللوحة اللي على الحيطة دي حاجات بنقول عليها ديكوريشن أو ديكوراسيون يعني من الزينة. هي دي الإجابة الصحيحة. نمرو 72 vous acceptez l'invitation. أنت بتقبل دعوة de votre ami. vous dites تقبل دعوة صديق تقول له إيه. je regrette لا بعتذر. ولا pas d'accord. pas d'accord يعني مش موافق. ولا je vais venir أنا هاجي أو أنا قادم. هي دي. Numéro 73 pour donner votre opinion à votre ami sur son pôle بتطلب أو لا هنا بتعطي رأيك في البول بتاع زميلك أو السويتر أو اللي هي السترة بتاعته. تقول له إيه. c'est très joli ده جميل جدا طبعا. le pôle est un vêtement ولا البول ده ملبس. ولا je veux acheter un pôle ولا أنا نفسي أشتري البول أو السترة. طبعا c'est très joli. 74 vous demandez à un copain ce qu'il fait à la ferme. بيعمل ايه في المزرعة. il dit il fait de la natation هيعمل سباحة. ولا je fais هيقول je fais de la natation بعمل سباحة بلعب سباحة. ولا je fais de l'escalade ولا بتسلق فيها. ولا je donne à manger au lapin ولا بعطي الطعام للأرانب. طبعا هي دي. آخر واحد في الصفحة دي 75 le boulanger vous demande ce que vous voulez. vous dites الخباز بيقول لك انت محتاج ايه. هل تقول له دو كيلو دورانج انا 2 كيلو من البرتقال. ولا une bouteille de minéral ولا ازازة مية معدنية. ولا une baguette من انواع الخبز. طبعا une baguette. Maintenant, avec la situation numéro 76, vous demandez à votre ami de quoi on a besoin pendant la cours de langue. احنا محتاجين ايه. بتسأله احنا محتاجين ايه في حصة اللغات. دي هيرد يقول on a besoin d'un dictionnaire محتاجين قاموس. ولا on a besoin d'un atlas ولا محتاجين أطلس الخرائط. ولا on a besoin d'un squelette ولا احنا محتاجين هيكل عظمي. طبعا dictionnaire. Numéro 77 un ami vous demande quelle est votre couleur préférée. ايه اللون اللي انت بتحبه. هتقول له ايه. je n'aime pas le vert ما بحبش الأخضر. j'adore le rouge بحب اللون الأحمر. je déteste le noir بكره الأسود. طبعا j'adore le rouge. pour identifier une personne vous dites بتقدم لنا شخص ما. هتقول c'est mon cadeau دي الهدية بتاعتي. ولا c'est mon cousin ولا هذا ابن عمي. ولا c'est mon bureau ولا هذا مكتبي. 79 vous demandez à votre ami où il va pour jouer au tennis. بتروح فين عشان تلعب تنس. il dit هيرد يقول au restaurant au club au cinéma. طبعا هتبقى au club. vous voulez acheter des pommes vous dites au vendeur هتقول ايه للبايع 2 litres s'il vous plaît 2 mètres s'il vous plaît ولا 2 كيلو s'il vous plaît. طبعا البوم بيتباع بالكيلو يبقى 2 كيلو s'il vous plaît. برو عندنا 81 vous demandez à votre frère quel poisson il prend avec le déjeuner et le volibon. ايه المشروب اللي بيشربه مع الغداء. يرد يقول de l'eau مية du yaourt زبادي de la sauce طبعا de l'eau. 82 vous demandez à votre ami où il va le week-end. il dit بيروح فين في الويك-end. je vais à la campagne بروح الريف. je vais bien أنا كويس. je suis d'une famille sportive ولا أنا من عائلة رياضية. طبعا je vais à la campagne. 83 votre ami vous demande comment vous vous déplacez au quartier. بتتنقل ازاي في الكارتيه. vous dites en avion بالطيارة en bateau ولا بالمركب ولا en bus بالأتوبيس. طبعا الأتوبيس. 84 vous demandez à votre ami ce qu'elle fait à la cuisine. بتقول لصاحبتك هي بتعمل ايه في المطبخ. هي هترد الريبان. je range les vêtements بطبق الهدوم. je prends un bain أنا بتناول الخبز. ولا je prépare le repas ولا بعد الوجبة.
طبعا je prépare le repas، أنا بعد وجبة الطعام. طبعا هي بتعمل ايه في المطبخ؟ بتعد الوجبة أو بتجهز الطعام. 85 votre ami vous demande quel moyen de transport vous préférez. vous lui dites ايه وسيلة المواصلات اللي انت بتحبها. طبعا l'air frais الهواء النقي، ولا لو ترامواي، ولا الترامواي، ولا لو تروتوار رصيف. لا طبعا الترامواي دي وسيلة من وسائل المواصلات. Maintenant avec la situation numéro 86. Un ami vous demande quel est votre plat préféré، الطبق اللي انت بتفضله. في دي ترد عليه، هل ترد تقول له كافيه، القهوة، لو بولي، الدجاج، ولا لو كوكا؟ طبعا لو بولي. Après 187 vous demandez à un copain، بتسأل صديق dans quel rayon on trouve le chocolat، في أي قسم نجد الشوكولا؟ il dit هو يرد dans les produits céréaliers، هل هنا المنتجات اللي هي الحبوب، ولا dans les matières grasses، ولا في المواد الدهنية، ولا dans les produits sucrés، ولا في المواد اللي هي أو المنتجات السكرية، أو طبعا الشوكولا في المنتجات اللي فيها السكريات. طيب numéro 88. Votre ami vous demande ce qu'il faut pour préparer le gâteau. نعمل إيه عشان أو نستخدم إيه عشان نعمل جاتو؟ vous dites un paquet de la farine، هل باكو دقيق، ولا جيم دو جاتو، ولا أنا بحب الجاتو، ولا دي تومات et de concombre، طماطم وخيار. طبعا un paquet de la farine. 89 votre frère demande ce qu'il y a dans le CD. طبعا الCD ده اختصار لكلمة centre d'information، مركز المعلومات. vous dites هترد عليه تقول له ايه؟ des raquettes et un filet، مضرب وشبكة، ولا دي فيتمون دي اكسسوار، ملابس واكسسوارز، ولا تقول له دي ديكسيونير دي اطلس، ولا قواميس واطلس بتاع الخرائط. طبعا في مركز المعلومات في الديكسيونير اي اطلس. طيب 90 vous aimez la lecture، بتحب القراءة. vous dites تقول ايه؟ je ne lis jamais، لا اقرأ ابدا. je déteste la lecture، وانا بكره القراءة. ولا la lecture c'est ma passion، ولا القراءة هي هوايتي. طبعا هي دي. 91 un ami s'informe sur l'adresse de votre maison، بيسألك عن عنوان بيتك فين. vous dites ترد تقول ايه؟ c'est tout près de l'école، قريب جدا من المدرسة. ولا يقول c'est une belle maison، انه منزل جميل، ولا يقول j'habite dans un bel appartement، ولا انا عايش في شقة جميلة. طبعا c'est tout près de l'école. 92 vous avez beaucoup de devoirs à faire، عندك واجبات كتيرة تعملها. vous dites تقول ايه؟ je suis content، انا مبسوط. j'ai peur، انا خايف، ولا je suis stressé، ولا انا تحت ضغط. طبعا je suis stressé. Numéro 93 vous demandez à un ami ce qu'il doit faire après les repas، يعمل ايه بعد الوجبة. il dit هيرد عليك يقول je me lève tard، أنا بستيقظ متأخرا. je me brosse les dents، أنا بغسل أسناني. ولا je range ma chambre، ولا برتب غرفتي. طبعا je me brosse les dents، أنا بغسل الأسنان. Maintenant avec la situation numéro 94. un ami vous invite à jouer avec lui، صاحبك بيعزمك تلعب معاه. vous excusez، انت بتعتذر. vous dites ايه الحاجة هنا بتدل على الاعتذار؟ ما جامب est cassée، لا ساقي بي مكسور، ولا داكور سي سوبر، ولا اوكي ده حاجة رائعة، ولا avec grand plaisir، ولا بكل سرور. طبعا ما جامب est cassée. Numéro 95 vous demandez à un ami pourquoi il va à la librairie، ليه بيروح الليبراري؟ قلناها كذا مرة وتتكرر معانا. pour lire des livres non، pour acheter des médicaments عشان اشتري ادوية لا، عشان اقرأ كتب لا، pour acheter des cahiers عشان اشتري دفاتر او كراسات نعم. 96 vous refusez l'invitation de votre voisin à son anniversaire، vous lui dites بترفض دعوة جارك على حفلة عيد الميلاد. تقول له ايه؟ داكور اوكي، ولا avec plaisir، ولا بكل سرور، ولا je suis occupé، ولا أنا مشغول. طبعا je suis occupé، أنا مشغول. 97 vous vous informez sur la décoration de la chambre de votre famille، بتسأل عن الديكوريشن
اللي هو التزيين أو تزويق الغرفة بتاعته. الفودي هيقول لك إيه؟ il y a un tableau et des rideaux، في الطابلوات اللي هي لوحات على الحائط وستارة أو ستائر. ولما chambre est grande، غرفتي كبيرة، ولا je travaille dans cette chambre، ولا أنا أعمل في هذه الغرفة. طبعا إحنا بنعتبر إن التابلو والغيدو من الديكوراسيون، من الحاجات الزينة. Numéro 98. Dans un restaurant, le garçon demande ce que vous voulez manger. الجرسون أو الويتر بيسألك أنت تحب تاكل إيه؟ vous lui dites manger. تمام، manger ياكل. les poissons مشروبات، ولا دو كوكا، ولا كوكا كولا، ولا دو بولي. البولي الدجاج طبعا، بولي أكل. Numéro 99. Vous vous informez sur l'équipe préférée de votre ami. بتسأل صاحبك عن الفريق بتاعه المفضل. vous dites، هتقول له إيه؟ quelle équipe va gagner le match؟ أي الفريق أو الفرق هتكسب الماتش. ولا tu détestes quelle équipe، ولا أنت بتكره أي فريق، ولا tu encourages quelle équipe، ولا أنت بتشجع أي فريق. هي دي طبعا. Numéro 100. vous racontez ce que vous faites pendant les vacances. بتقول عملت ايه في الأجازة. vous dites هتقول je vais au travail chaque jour، أنا بروح العمل كل يوم. ولا je fais du sport، ولا بعمل رياضة. ولا j'aime les sciences، ولا أنا أحب العلوم. طبعا je fais du sport، أنا بلعب رياضة.